Yekê jê re mucîze çêke. فقام وذهب إلى بيته فلما رأت الجموع ذلك استولوا عليهم الخوف ومجدوا الله الذي أعطى الناس مثل هذه السلطات. ملت جی خدای پر شکر کرد گو هم خدای شکر دکن انه خدای انسان دهاناکی لسر عرض سلطه دای گندیا قوت دای گندیا و معجزاتنا چکن غفران خطایا اید دیه گناه گندیا غفر که يعني تشتكي پر مازنه. فمسيح لما موند نه بس انه كان شفاء بل شفاء قصدي من انه ساخ کرن، نه بس انه انسان کنه ساخ کرن بده یا جی درمان کرن بده بدون درمانی دستا در، فقط معجزه او معجزه سر طبيعتي رايه، نه انه بس وتشتي کنه فبل کنه انه نه انه اره کنه و سلطان بگندره انه گناه انسان جی عاف که. فافتشتكي پر مازنه و هفتشتاجي انه مسيح خواست بمارا كور که خواست لما مینه انه از قدرت من سلطانی بمرا برده بلنده وکی خدا وکی به خدا رای خدا کنه گناه تعاف که خدا کنه تا شفا که تا ساق بکش و نخوشی تا پی کاتیه. فمسیح جل ماد مینه انه دبه هفتشتا بمرا يجي. فد انجیل یوحنا دا اصحاح ده دو آیت 30 دو اینان که یا یوحنا یشتا که یوحنا دو 4 آیت دو 5 ورنا بخوینن دبه خداد مده و کوری بارده که مسیح علنا به تلمیزی خو فیلیپوس رواده به. فيسوع المسيح فرشة حاز که ایمان که ایمان که حتی تجي جوه نخوشی خوشال خلاص به ای نخوشی قدم بتارو های تکنه به ایمان که و ایمان تجی تا خلاص که وقت وی مشلول هو اینان جمع مسیح او کرد بین دینا بین سر تخت و وکی چو دده چین پیشه دده چین پارا و آنان وکی تخت چه کرنه اسفنج و اسفنج لورته هاوجل سر و را کرن اینان راج مسیح را و معناته جرا معجزه چه که فایمانه گندیو مسیحه به ایمانه خب مسیح کرن. فیسوع المسیح شورای خدا خدا جب شورای خود به انسان را کار ده که خدا شورای خود در باسی دلی هر انسانی که ده فهرو دلی خو وک ملا خدا شورای خود در باسی دلی تابه شورای خدا مسیح خدا و شورای خود و یکن فرک پیت خدا ملا در باس حیات تابه به و تشفا به چتل نخوشه ده به کعب ای تشتک یعنی مجال پیت خدا را که پیت گنده ملا حیات تا دا کار که نه تمی بقوت خو و بفکر خو بمشوانا تی رعت ببه و وقت کار تی مودیج قد که. فیسوع المسیح فرشتا حاز که تتخوازه انجیل بخوینش مرا سر خواست رقم داده بشین لکد عربیه تعلیق و کد عربیه از سر تارد کم کتاب بلا شبته.